سائڻ توهان ها نه هاريو. رئيس وڏو جلدي ئي صحتياب ٿي گهر اچي ويندو. شمع مان ڊاڪٽري پڙهي آهيان. مان بابا سائين جي حالت ڏسي آئي آهيان. مون کان برداشت نه ٿو ٿئي. سائڻ، شاهه سائين فرمايو آهي ته ڦڪيون تڏهن فرق ڪن جڏهن امر ٿئي الاهي. سائڻ، توهان فڪر نه ڪيو. مان درگاهه تي باس باس آئي آهيان ته وڏو سائين جلد، جلد کان جلد صحتياب ٿي پنهنجي گاڏيء ۾ چڙهي توهان وٽ اچي پهچندو. دعا ڪيو، شل راحمين رحم ڪري. الله سائين ڪندو ته سائين وڏي کي ڪو سو واء به نه لڳندو. آڍڙو ٻڍڙو ٿيندو سائين وڏو. توهان جي مهرباني جو توهان حال پڇڻ آيون آهيو. سائڻ ان ۾ مهربانيء جي ڪهڙي ڳالهه آ. سائين وڏي جا اسان تي ايترا ٿورا آهن جو اسان ڳڻي به نٿا سگهون. سدوري تون وڃي سائڻ لاء چانهه ڪري اچ. صبح کان سائڻ لاء ڪجهه کاڌو به آهي الائي نه. چانهه جي ضرورت ناهي شمع. هاڻي هاڻي ماسي مرادي چانهه مون کي پياري وئي آ. ڀلا ماني کائيندو سائڻ؟ ماني پچائي اچان؟ نه مون کي بک ناهي. نوڪرياڻي رڌ پچاء ڪري ڇڏيو آ. ادي شمع تون ڀلي گهر وڃ. مان سائڻ سان هتي ويٺي آهيان. سدوري تنهنجي وڏي مهرباني. تون ڀلي گهر وڃ. منهنجو خيال رکڻ لاء نوڪرياڻيون آهن. نه سائڻ، نوڪرياڻيون گهر جي ڪم ڪار جي لاء آهن. هن وقت توهان جو خيال ڪير ڪندو؟ مان هتي آهيان توهان جو خيال رکڻ جي لاء. ادي شمع، تون گهر وڃ. وڃي بابا جو ۽ گهر جو ڪم ڪار ڪر، مان سائڻ سان هتي آهيان. ها سائڻ، مان هلان ٿي. بابا گهر ۾ اڪيلو آ نه. سالار خان، سٺو اٿئي ته ڪنهن وڏي شهر ۾ وڃي ڇولا کپاء. باقي پيء جي ملڪيت مان ته مون کي لڳي ٿو توکي رپيو به ڪونه ملندو. هڪ ته مان پنهنجي دوست جي شادي ۾ بلوچستان نه وڃي سگهيس ۽ ٻيو وري تون مٿو کائي وئي آن. ٻڌاء ڪهڙي ڪمي آ توکي؟ راڻين وانگر ته رهين ٿي پئي، اڃا توکي ڇا گهرجي؟ ها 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 ڇا ٿو ملي مون کي هن گهر مان؟ ٽن ويلن جي ماني نه، اها ته وڏيري لائق جي ڪتن کي به ملندي آ. ٻيو ڪهڙا سونا ڳهه ۽ زيور پارايا آهن تنهنجي پيء مون کي؟ چوين ته تون به سچ ٿي، پر مان ڇا ڪيان؟ اسان جي ڪري ئي بابا زندگي ۽ موت جي ڪشمڪش ۾ آهي. بانو، چئن روپين جي ڪري مان پنهنجي پيء جو نافرمان ٿيان، اهو مون کي سٺو نٿو لڳي. مان ادي مهروء کي منٿ ڪيان ٿو ته مون کي ٻه ٽي سئو جريب زمين جا بابا کان وٺي ڏي. مهرو تنهنجي سڄڻ ڪڏهن به ڪانه ٿيندي. متان ان جي معصوم شڪل تي ويو آهين. ڏائڻ اٿئي اها ڏائڻ. ان مهروء ئي ته ماما لائق جا ڪن ڀريا آهن. اسان جي منهن تي اسان جهڙي ۽ پيء جي منهن تي وري پيء جهڙي. هم. تون ئي کڻي ڏس ڏي ته پوء آخر مان ڇا ڪيان؟ ڊڄين ڇا جي لاء ٿو پيء کان؟ ڇڪي حق وٺينس. چوينس ته ملڪيت ورهاء. تنهنجو حق توکي ڏي ۽ نادر جو حق نادر کي. پر گهرڻ سان بابا مون کي هڪڙو ٻارو به زمين جو نه ڏيندو. باقي اها ملڪيت قبر ۾ کڻي ويندو ڇا؟ تون هڪ دفعو ڳالهائينس ته. جيڪڏهن حصو ڏئي ٿو ته ٺيڪ آ، جي نه ته مان چوان ٿي پنهنجي مائٽن کي، اسان کي پاڻهي اهو حصو وٺرائي ڏيندا. ٺيڪ آ، ٺيڪ آ، بابا چاڪ ٿي اچي ته پوء مان بابا سان پاڻهي ڳالهائيندم. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.